Dubbiin tun gadaa Nabi Muhammad keessa taate, salawaatu Rabbii wa salaamuhu alayhi. Innahu jaa'a shaykhun kabiirun qad akalathu siniinu wal a'waam. Manguddoon tokko kan umriin isaa deeme, jiruun jismiif qaama isaa nyaattee fixxe tokko gara Nabi Muhammad dhufuudhaaf manaa bahe. Shaykhun kabiir qad inhanaa dhahruhu wa raqqa 'azmuhu, duydi isaa garaadhaan walitti maxxanuu gahe. Qad saqaxat haajibaahu alaa 'aynayhi, nyaarri isaa sun dullummarraa itti guddatee rifeensi ijarra gadi dhahe. Yoo fagoo laalan, tajidu fiihi turaaba alladhii khuliqa minhu, biyyee irraa uumame san keessatti argat dullummaa irraa. Jaa'a waqad ittaka'a alaa asaah, ulee isaa san duraan miila lamaan fiiga, har'a miila saditti deebi'e. Ulee isaa sanitti irkataa dhufe Rasuula Rabbiititti, nagaaf rahmanni Rabbii isaanirra haa jiraatu. جاء يمشي حتى وقف بين سيد العالمين صلوات ربي وسلامه عليه. Deemaa dhufe Nabi Muhammadiin fuuldura dhaabbate. فقال: يا رسول الله، يا إرجما ربي، أرأيت رجلا قد عمل الذنوب كلها وإنه مع ذلك ما ترك حاجة ولا ضأجة، أرأيت هل يغفر له؟ يا رسول الله، يا إرجما ربي، من أفهمي namticha badii hunda hojjate, badii hunda, badii san keessatti sagiirahaa wa kabiirahaa, guddoo isii xiqqoo isii tokko kan dhiisin, law qusimat alaa ahli al-ardi lawasi'athum, badii san osoo ilmaa namaa dachee gubbaa guute kanarra qoodanii, osoo achirra hiranii dachee duniyaa kana guutuu wal gahuu dandeessu hojjate, yaa ergamaa Rabbi, Rabbiin nama akkanaa kanaalee araaramaa jedhe. Ya'ni nafsahu, lubbuu ofii baana nama birootti fakkeessee ofirra haasahu jira. Sayyidul Aalamiin wa khaatamul anbiyaa'i wal mursaliin fuuldura dhaabbatee, salawaatu Rabbii wa salaamuhu alayhi. فرفع رسول الله صلى الله عليه وسلم رأسه، متى إساني القبني وإتشلالا من قدتش دلم مرة كلفين إساكي ستبوتت ولير إركته قافي سنقافة تاجر رسول ربي. فقال النبي صلى الله عليه وسلم: هل أسلمت؟ أسلمت؟ إسلام ما سينتجر تاتي توحيد قبت تجرني رسول ربي عليه الصلاة والسلام. فقال: أما أنا فأشهد أن لا إله إلا الله وأنك رسول الله. جئ رسول ربي، رسول ربي عليه الصلاة والسلام: نعم يغفر لك. إيتي ربي سي أرارم، إيه سي أرارم، بدي هند سرانك ربي قفتان وانه أتبلي سيتي هند إرسي دبر، إيتي جئ رسول ربي، ولكن تفعل الخيرات وتترك السيئات. أفدراف خيري وانت ربي التسي أججي هجتا، بدي ربي الراس أرك أكتين هم بن إرا أفتيك ساتي جدني رسول ربي. فقال الشيخ الكبير الهرم، نمتج دلومكم من قدتج دبين ديك صفته أك إني تتلمامي في أك إني رسول ربي اتهمنيف جهنم اتندبني رسول ربي، بديجة ربي جهنم قبا عذاب قبا رسول ربي اتندبني، ولكن يغفر لك. ايتي سي أرارم قفا جدني رسول ربي عليه الصلاة والسلام. نمتج دينك صفتي من قدتج: يا رسول الله وغدراتي وفجراتي يا رسول الله، بدي أندلقي يك الراوة هند إساتومو. يغفر لي ربي، ربنا أرارما يا رسول الله. فقال رسول الله صلى الله عليه وسلم: نعم نعم يغفر لك. قال أنس رضي الله عنه، أنس أكن جري أبان دبي كان قباسو التجر همجر أنس. فولى الشيخ من قدتش دويدا غرق الفتي ديمي جري وهو يقول: الله أكبر الله أكبر الله أكبر. من قدتش أولي إساسا اللي فدها الله أكبر الله أكبر، ربي قدته ربي قدته جدا حتى توارى هجا إجتين إسا أرجون أبدو تكت جتشو مكان أجل آمن قدتش الله أكبر الله أكبر الله أكبر جدا ديمي جدا أنس. لا إله إلا الله، هذا هو ربنا. بدي فيته هجة يكا فيته لاقي بكني سيدورك اللي اتي أرقمي وأنسي جد اللي ديدي، ولكن أتي إساتي ديبتي يا ربي أني كيتي يو أتي مجرما كيبال نما سرا مك سرا فقأتي أتفتن إيه السنة أن أين يؤلك أريسي مليهن كابو جدين إلهي يقبلك سيكيبال ربي. كانت أنسي تكون هم بربادة وإن كان على سندها غبار إلا أنني وجدت فيها العبرة والحكمة والموعظة. درسي كيستي أرجنان سينا كان إسني في قودو بربادة. ابن قدامة كتاب إساء التوابون كتاب جدو كيس دبته أنه دبينكم كنتهي في عهد نبي الله موسى كليم الرحمن، قدا نبي الله موسى كليم ربي زن، أنه قدا نبي الله موسى جد أنقافتكو سمين روبا أركت دتش وجدبت الأرض دتشن هنكو كويت بننسون لفراد من مسنون بشاني بركان تكو لفاهن دبمي علمنا موان أقوهن دبي. بنين إسرائيل جاءوا إلى نبي الله موسى عليه السلام. قال نبي الله موسى: يا موسى سمين قويد دتشين قويد مدانيا ننهر كارمي هورين نهر كارمي ادعو الله لنا بديتنا ركو كان أك ربي نراساكو رحمة ساجي لا سين أك ربي ندتشيك النجي سلوكا وجدين نبي الله موسى. فجمع موسى عليه السلام بني إسرائيل كلهم على صعيد واحد. دريتكت بني إسرائيل هند سانت ولوا من نبي الله موسى، وكانوا 70,000 أو يزيدون. نمكم ترباتما أول نتهنجلا ولتك أبي نبي الله موسى دعائك أجسين يا إلهي ربنا رحمتك أباسي بننسوت حيوان أفانهم بين سنيف جدي من قدود اللوم تيبوتت تسيب جتشركوا سجود بوت سني جدي إلمان أفانهم بينهما بين دائما هرم هرمي ماليهما بين سني جدي رحمة وقل النبي الله موسى هرك إساني الفلاني قرسمي. فما زادت السماء إلا تقشعها والشمس إلا حرارة. سمين قوقو ملي أدون أو ملي يرو نبي الله موسى لفن دومسي همي مراسني توكو سمي قباجر، ولكن أدد من نبي الله موسى كدتنين دومسي سمي قباك وإيقالي كدتشو لفن رومني هاروبو، ولكن أدد ما لكما كدتنين سمين دومس في الرأريته هرفة النبي الله موسى چنك أمني يا ربي مالي مالت بدي يا ربي جدنين. فأوهى الله إلى موسى نبي الله موسى ربي نبي الله موسى وحي قل فقال إن فيكم عبدا يا موسى إسن كيس قبرجة كجرا وقاء فرتم قوتو النعمة كيان كانني كيان. رحمتك يا إسا سورة إستي بدأ يا موسى ولكنه عصاني وقع فرتما قوتو خيري تكندلين بدي ملئ دتشكي ردين سميكية جل جرات كلين سكية بشانكية جسمي أن أومي إسا كائسنين جرات ومع ذلك كان وجه خيري تك وقع فرتما دلين يا موسى حاجة إنك إيه قل أبتي توبت لجئ همتي أن سني الرب جئ الرب لا إله إلا الله. نبي الله موسى يا ربي يا ربي أنا عبد ضعيف أني قبرتش ضعيفة لا أفابت تاكل إلمنا ما نمكم ترباتم سقلينك يا أمتك نقوتو ولنقه مالها قل يا ربي. جنان نبي الله موسى أكن جدي ربي يا موسى كان سر جرو وأن نسين جني قال مانقه كفودي بك هندانقه نهي جدي ربي جل في علاه. جنان نبي الله موسى فنادى في بني إسرائيل بني إسرائيل كيس للبن نبي الله موسى يا كوقا أفرتمقوتو رحمة ربي نياتا بدئت هجت قم قم وتب كأي توبته بك منعنا سين أركمني سببك رب أركتي النبي الله موسى ilmi namaa guutuun ni callise. Namni hundinuu sammuun tamuu eenyumatu ol ka'a eenyuma laata jedhee eegu jira namu. ولكن ما قام أحد ولا رأى موسى تحرك أحد. نبي الله موسى نما socho'u tokko hin garre. Abbaan garuu of beeka. فنظر يمينا ونظر شمالا فما وجد أحدا قام. نما tokko nama ka'u dhabnaan of ta'uu bare. فقال في نفسه lubbuu ofii keessa bakkuma taa'utti maal jedhe؟ إن قمت افتضحت في بني إسرائيل. yoo ka'ee toobadhe yoo ka'ee kan dubbadhu ta'e banii Israa'il kana guutuu keessa salphadha hin xuraaya. Yoo cal'isee taa'e ilmi namaa bineensi naan dhumu jira ilaahi jedhee mataa isaa fuudhee uffata isaa keessa gadi seensise jedhan. Miila isaa lamaan jidduu gadi galchee فبكى بؤ يا ربي وقع 40 guutuu رحمتك كيتين نسترتي ندويستي هرأ يا ربي قرأ أكون قبو ست ديبئي رحمتك ناقول يا ربنا أرى رمي جري قبرج نبي الله موسى هنقى أما إيقو جرى نمك إتوكم قري وصو نبي الله موسى نابتا سمين دومس ولتفت دومس أكا غارا كانت وليابتي بشان إتجي قد نقو إيقالي. نبي الله موسى دبين قالوا في ديته لأنه ما رأى رجلا قام وتاب إلى الله ولكن سميو لالو بشان قد نقاجر نمتجك إيه توبة قر. نبي الله موسى يا ربي نمتج أتجت اللين قر مال النور أبدا إلهي مال الرحمة نقوتري جنان. يا موسى كما إسن أركت لسنين إسما سنين إسن يروبي جنين ربي. جنان نبي الله موسى يا ربي يا ربي قبر الجسن نوم أجائباتي إسما لالو بربادي إسما أرقو بربادي ناهي فيه من التقرسي إسي جنان. يا موسى جل ربي جل في أولاه وقع 40 guutuu hanganni badii hojjetu hanganni yakka hunda keessa fiigee bitaa mirgatti daaku ani isa dhohise isa sattaree waggaa 40 har'a erga inni toobatee natti deebi'ee isa baasee isa mul'isee isa salphisaa jedhe rabbi jalla fi ulaa. هذا هو الله هذا هو الله لا إله إلا الله. يا ربي ما أرحمك وما ألطفك يا لطيف. Yaa Rabbi, rahmata kee nu godhi. هذا هو ربنا، ربي نتي جبر الذي نركع ونسجد له ونأمل به خيرا. ربي نتي إسا سجود أبو إسا ركوع أبون كان أبدي هرآتي في أبدي بريل إسر إيجن خير الدنيا أكرا. إسا كانك أمن ربي، إسا كانك أبن. أبشر أبشر أيها التائب، يوكا توبتي ديبتو تأه قم إساك رفتو تأه وان سمونك هن تلما من رحمة إسار سمونك يادو هن دندن سجتناك ربي. غفور رحيم. غفور مقالة ما أنت أدان هنجت ربي تدبت قرآنك يسد. غفور رحيم، غفور رحيم. هن أرارمس أرارميك وفنمان ديس رحمة أفيت إنما جيسة رحمة أفيت إنما كيس ربي جل في علاه. حديثة كدبت تمر دبيتي. حديثتي كن بائن أجائب يو أجيت قلبي كيسة بك وهيكا وقبت guyyaan qiyaamaa fuuldura keenya hin dabarfanne itti deemaa jirra. Dubbiin hadiisa kanaa dubbii guyyaa qiyaamaa dirree mahshar gaafa min malaa'ikaa wa jinnin wa wahshin wa tayrin wa sibaa'in wa min kulli makhluuqaatillaah. Makhluuqaanni rabbi guutuun itti wal gahu, uumaan ilaahii guutuun min awwalihim wa aakhirihim وجنهم وإنسهم على صعيد واحد. دتشي تكرت قاف والقهنسن تبينتون قاف تاتي نبي محمد نوهما لبؤ في الرانا أسهوان تئف قياك يا ماجد الرسول ربي يدني الله وعبده. ربي قياك يا ما إلمنا بنين ستوان من درا dirree mahshar ta guyyaa qiyaamaa san guutte keessaa mu'mina waama jedhan rasuuli rabbi. Ofitti dhiheessa jedhan, ofitti dhiheessee hattaa yajcalahu taxta kanafihi ay tahta sitrihi wa rahmatih. Rahmata ofii jala haguuggii isaa satrii ofii jala haga isa galchutti ofitti dhiheessa jedhan rabbi gabricha tokko. Ilma namarraa dhoysee sagalee isaanii namni tokko hin dhaga'u. Mu'mintichi namni guutuun argu jira garuu rabbi dhoysee waame. Fayaquulu Allah, rabbi ofitti dhiheessee waan jedhuun gabricha saniin yaa abd atadhkuru yawma kadha wa kadha idh facalta kadha wa kadha. Yaa gabricha kiyya, yaa gabricha kiyya, gaafa akkasii waytawaan akkasii hojjattu atadhkur yaadattaa jedha rabbi. Gaafa iddoo akkasiitti guyyaa akkasii waan akkasii raawwattu yaadattaare jedha rabbi. Fayaquulu almu'min na'am ya rabbi, na'am adhkuru ya rabbi adhkur. Ee yaadadha ya rabbi, ee nan yaadadha ya rabbi eeti jedha. فيقول الله جل في علاه وتقدست أسماؤه يا عبد أتذكر ذنب كذا وكذا إذ فعلت في يوم كذا وكذا. يا قبر الشكية بدي يك دوغورا مجوجاتي قافسا هجت إدو أكست ويا أكنا وأن أكنا يرو هجت أتذكر يا دتاجر ربي أتذكر. فيقول المؤمن نعم بلى بلى أذكر، نعم يا ربي إيه يا دد، إيه يا دد يا ربي جل مؤمن تجي. فيقول الله يا عبد أتذكر يوم كذا وكذا إذ فعلت كذا وكذا. قاف بدي أكسي يك أكسي إدو أكسي تهجت سيادتا جدان جل الرسول ربي صلى الله عليه وسلم. فيقول المؤمن نعم أذكر، أذكر يا ربي نعم. إيه يا دد إلهي، يا دد جدان. حتى إذا ظن المؤمن أنه قد هلك، قد هلك هلاك مهر أكسار سلبد. Wanni tokko hafaan jiran badi'an hojjedhe guutuna yaadachiisaa jira Rabbi jedhee wayta inni abdii kutachuuf dhihaatu, yaquulu al-ghafuuru ar-rahiim ar-rahmaanu ar-rahiim al-latiifu ar-ra'uuf jalla fi culaah jalla fi culaah. Akkana jedha Rabbi wayta inni salphadhe jedhee jiguuf dhihaatu: yaa abdi, satartuhaa laka fi الدنيا وأنا أغفرها لك اليوم. الله أكبر. Badiisan duniyaa gubbatti yeroo ati ilma namaa jalaa dhukattee hojjataa turte san sii dhoyse, ilma namaas hin himne, mallattoo tokko sirraan hin garsiifne, bakka ati jirtus hin qabne. Kan gaafa duniyaa gubbaatu si sattare, rahmata sii godhe, wa ana aghfiruhaa laka al-yawm, har'a immoo akkuma jirtuunuu si araarame jedha Rabbi badiisan guutuu. Laa ilaaha illa Allah, laa ilaaha illa Allah. Haa huwa rabbunaa, Rabbiin keenya isa kana. Yoo nu gama isaa deebinee isatti of kennine, isatti achi cinne, yaghfir. Maal dalaga Rabbi? Maal argata adaaba keenyarraa? Ofii jedhe: an adaaba keessanirraa, isin qixaaturraa maal argadha yoo isin toobattanii, na gabbartanii, na shakkartanii gara kiyya deebitan? An isin adhabuu, isin rakkisuurraa maal argadha jedha Rabbi. Na'am, maal argatta yaa Rabbi? Irhamnaa yaa Rabbi, yaa Rabbi, badii kennaa yoo kanu qabdullee taate nutu warra sanii. Dubbiin sun haala kenna. Yoo rahmata kanuu gootullee taatu santu haala keeti, santu haala keeti. Irhamna, rahmata kee godhe. Tubnaa ilaahii, gama kee deebine. Waan nu haguugee, nu hacuucee, harkaa nu qabu kana nurraa saaqi yaa Rabbi, kaasi ilaahii nurraa. Badii kennatu gadi naqe, haga badirraa toobannutti deebinutti hin ka'u. Balaan tokko, musiibaan takka, dhukkubni tokko, hiyyummaan takka, salphinni, lolli, dhumaansi addunyaa kana gubbatti hin bu'u illaa bidambin, dambii hojjetamtuun malee, lafa kanarraa yoo yakki heddummaate malee. Walan turfac abadan abadan, iman kaane, iman saaqamne, ima nurraan deebine badiin sun, rakkoon sun, illaa bitawba, toobannu malee. Kadaa qaala Cumar ibnu Alkhaxaab. Umar ibnu Alkhaxaabtu jedhe: gama kee deebine, rahmata kee nu godhe. Akkuma duraa nu sattartee harka nurra qabaa turte, har'as yaa Rabbi rahmata kee haajamna. Fuune qalbii teenne balbala kee jala darbine. Irhamnaa yaa arhama arraahimiin. والسلام عليكم ورحمة الله وبركاته.